منهنجي سائين فرمايو، چوٿين نمبر تي رجلان تحابا في الله اجتمعا عليه وتفرقا عليه، اهي ٻه ماڻهو جن هڪ ٻئي سان الله خاطر محبت ڪئي. لالچ ڪائي ڪانه ٿن، لوڀ ڪوئي ڪونه ٿن، دنيا جو مطلب ڪوئي ڪونه ٿن، دنيا جو غرض ڪوئي ڪونه ٿن، الله خاطر. هي چڱو هو، نيڪ هو، صالح هو، ان جي ڪري هو ان جي عزت ٿو ڪري، ان سان محبت ٿو ڪري، ان جو احترام ٿو ڪري، صرف الله خاطر. ۽ ٻي حديث ۾ هيئن به آيو، من احب لله وابغض لله واعطي لله ومنع لله فقد استڪمل الايمان او ڪما قال النبي صلي الله عليه وسلم، منهنجي پاڪ محمد ڪريم صلي الله عليه وسلم جن فرمايو، جنهن ڪنهن سان محبت ڪئي الله خاطر، جنهن ڪنهن کان نفرت ڪئي الله خاطر، جنهن ڪنهن کي ڪجهه ڏنو الله خاطر، جنهن ڪنهن کان ڪجهه روڪيو الله خاطر، منهنجي سائينء فرمايو ان ماڻهوء جي لاء مان محمد ڪريم پاڻ ٿو گواهي ڏيان ته هن جو ايمان ڪامل بڻجي ويو. محبت ڪينس جو چڱو هو. نفرت ڪينس جو دين سان دشمني پيو ڪري. ڏنئينس ته غريب هو، روڪيائينس ته هي پئسن کي غلط ڪمن ۾ استعمال ٿو ڪري. جنهن ڪنهن سان محبت ڪئي الله خاطر، جنهن ڪنهن کان نفرت ڪئي الله خاطر، جنهن ڪنهن کي ڪجهه ڏنو الله خاطر، جنهن ڪنهن کان ڪجهه روڪيو الله خاطر. منهنجي سائينء فرمايو، جنهن ۾ اهي نشانيون توهان کي نظر اچن، ان جي باري ۾ مان الله جو آخري نبي پاڻ ٿو شاهدي ڏيان ته هن جو ايمان ڪامل بڻجي ويو. مان حديث ۾ پڙهيم، سبعة يظلهم الله في ظله يوم لا ظل الا ظله امام عادل رجل قلبه معلق بالمساجد شاب نشأ في عبادة الله عز وجل رجلان تحابا في الله اجتمعا عليه وتفرقا عليه اهي ٻه ماڻهو جن هڪ ٻئي سان الله خاطر محبت ڪئي. رڳو محبت ڪيائون نه پر توڙ نڀايائون. حضور سين فرمايو، اهي ٻئي به قيامت جي ڏهاڙي الله جي عرش جي پاڇي جي هيٺون بيهندا.